Tesîrek mezin ya me bî ev teqrîben bû malûmat teqrîben ev 5-6 cara em dê hewl pira xwe çêkin cisê xwe çêkin av dê bilind ketin nizm kin bê agahdariya me. Yani zarar maddi ve ger ihtimala 50 ورقه پتر ما zarar kir ve cisre. Gador ken em do berheviyet خوب ken bu berheviyet خوب ken ku do ما zarar me nekevîtin. Dêra ki bigira hedat geyte Suriye. Xatoset ove ben her tişekî bît betin. Ve gador yani ihtimala xelkê her ser ove nizoy kodi çi rûdatin. Ve ger of robe bi 2 metre ove robe bin zarar gomazın gavde me hem keso. مخابنی و و بینین چندین جار ریبار زی مزن الدیر لوک مرم و چکل نابندا و اتهتا گرتن و اوش یان بینین پنگاوه که گلای خلط و نجه خدا پنگاوه که بری واژ جینگه برو واژ جینگه ها آوی و وان دیانور و اوت دورجیتن ماسی ایکش اکود بیجن سامان سروشتی دوره مخابن اونا چه بی چه رنگا یعنی ای جار آف بیتا قطعه کردن و اف سامانه و سا اشناف برن بلکو یا پدوی رنگه که اندازه و سنوردار آف هدیه دی بهت اکیم که نو او مفاش بو پروژه خوشی ور بگیرن داکو ضرر وی سامانی نکویتن. لو محمد خازل جه شولج خل بابتی که خدان و او چندین جال بابت ریدل دور داکو دوباره نبیت او. گرتن آوه بشوه که گشتی یا ریباری زیان مزنین های. تایبه جبو سامان ماسی. جبر کو سامان ماسی سامانه که نتوی تیت هجماردن. اگر شنشکه که و بهت گرتن او ماسی خرز خوب کرده یا برای خرز خوب کردن دی کبیت بر زیان مزن و دشنش که وش شو وس نوری تیتا گرتن حتی او جهه سرچاوه دیتر تا تینا سر دی زیان که مزن وی نوچه کبیتن جینگه هاوسنگی های هاوسنگی و جینگه دی بشوه که اوی دی تک چیتن جبر هنده هم حس کن وقتی تیتا گرتن شنش که و نه تیتا گرتن و دو زیان تو ساید مزن وی نکردن.